عزوز سلامتنا تقبلونا إذا زينا تقرنيا 24 يوتيوب channel تخطاتلتي كما يتصنحوا اليوم على زحرنا يوم زيناتات بخمس الساعة كغربو يوم حبيركم ناتصنحوا ሚኒስተር ጉዳያት ወፃ አሜሪካ ማርኮ ሩቢዮ ናይ ሕብራት መንግስታት አሜሪካ ቀጥበታው ሽቶ ኣብ ሱዳን ናብ ሓድሽ ዓመት ዝሰጋገር ምቁራጽ ተጻወታት ምዃኑ ገሊጸሎ ሚኒስተር ጉዳያት ወፃ ሕብራት መንግስታት አሜሪካ ማርኮ ሩቢዮ በዓርባ ኣብዛሃቦ መግለጺ ናይ ዋሽንግተን ናይ ቀረባ ኣዋን ሽቶ ኣብ ሱዳን ሰብኣዊ ሓገዝ ዝህባ ትካላት ሓገዝ ንኸቀረባ ዘኸለን ናይ ሓድሽ ዓመት ዝሰጋገር ምቁራጽ ተጻወታት ንኽህሉ ምዃኑ ይገሊጹ ሩቢዮ ኣብ ጋዜጣዊ መግለጺን ጋዜጠኛታት ክዛረብ እንከሎ ሃገራት ነቶም ተዋጋእቲ ወገናት ኣጽዋርነዋትን ይቀርባ ከም ዘለዋን ብፍላይ ድማ ናብ تعطوا وجل قلطف دقف RSF زمحلالفات صور كم زلوا بمغلاص واشنطن مستوم ايد زلوا وغنات تزاررب كم زلاون وسيو حبيرو مس كلهم وغنات زግጭ ተከክለኛን ግቦን ዘረብ ገርናለና ንሳቶም ዘለዎም ጽልዋ ገዳስዩ ብዘይ ደገፈም ዋላ ሓደ ነገር ከቀጽላ ይኸልን ይበበባል ስለዚህና ድማ ከነዛራረብ ዘድለና ዝበለ ሩቢዮ ምስቶም ኣብዝ ጉዳይ ኢድ ዘለዎም ወገናቱን ከነዛራረብ ዝጠንሐና ድማ በዚ ምክንያቱ ይዘባላን ትኾን ወሲዩ ድማ ናይ ወጻእ ተካላት ነዚ ሰብኣዊ ምቁራጽ ተጻባውን መምጻ ኣብቶም አባይታ ዘለው ተዋጋ تጽلوان عقمن كم زلوهم نأمنينا أبز دم أزوي تخرت غيرنا لنا تمال بزعبا زو قدام مس حبرات إمارات عرب سعود عربن كمون مس قبط تزاراربنا لنا قبل يقليصو بريزيدنت حبرات منغستات أمريكا دونالد ترامب زحلف سمون عمونغو سراوي سودان عطوقات قلطف دغف RSF زلو ግጭት ንምግታ ይዱ ከምዘ ትገሊጹ መንባሩ ዝዝከርን ትኾን እዚ ግጭት እዚ ብሰንኪ ስልጣን ንምሓዝ ተገበረ ቃልሲ ኣብ ሚያዝያ 2023 ዝተወልዐ ኮይኑ ኣብ ሱዳን ጥሜት ዓሌታዊ ቅትለትን በዝሕ ምፍንቃልን ህዝብና ሲዒቡ ይዝርከብ زكام زيلن كلاب شو عتحدار كل تشحن 24 سلسته مراخب أذربيجان مترب سيوز حليفنا بحبرات إمارات عرب النامرحان كلوا كاب عالم لخاو مسمر براخبن سجيرنا ما يوجدات إرترا سلزاتوا بحيل بحر إرترا تتحيزن زنبرا كوينن أوشتن دماء عسر شمونت بحرنياتن شدش تبرت زعتقو حلوا بحرنيين هزن نيران أتم عسر شمونت تولد أذربيجان بحرنياتات موداتا سوم مجابت كل تشحن 25 نتاكف النون كلو أتم زترفو شدش سريلانكان أولاد حلوات خبكا دحر زتغابره دبلوماسياو صعره دحرنا استاد حدا عمت ماسرتيا موداتا سومنا يتقمت تفتيحهم لنا بعدم تمليسوم يوم زانتاتن مرخب غن ابزا يبقعن اتن CMCS بهلابان مللي قطري 9753 CMS يقد مللي قطري 9702 كومخا CMS سلسته مللي قطري 9684 زلوان مرخب اب تحت منغستي ارترا سلازلوا كملسالو نتن مرخب زون انتقال بمنقد بتكالات إنشورانس توكلا بريطانيا وتكال إن حتى تيزركب حدا كان زجاج من مرخبن أموت استجوايا مرخب أم مفتاحن كالة مساسات نجارات تكالات إنشورانس وكيلو زسارح بريطانيا وتكال فانغارد تكنولوجي زتاب هلا تكال تنتن عبير تراز الركاب مرخب أذربيجان كيف التحول كلنا توهي بوز حتى تزلوا التكال كسبت كم تخلتش يعني إسران حموشان أبزل جزء CMS ريا وعسب تن CMS بهلابان CMS يقدرن كأب تقابات عقد بابستبها لمعسكر حيل بحر تعشيقان كم زلوا زغلص إلي شافيك دايركتور انتليجنس اند ريسبونس ناي فانغارد تكنولوجي كوينا مس BBC اب زغبرتو قال محت دما تنسلست مراخب بحد ناي أذربيجان ناي ولقت تكال كم زوننا يا تغلص تكال فانغارد تكنولوجي كا تن مراخب كاب تتحازالو جميرو اتم بحرنياتنا بعدهم ناي ملاس مسرحم كوهاد كم زصنح يا حبيرا تكال فانغارد تكنولوجي بتنايتن مراخب تكال مدحن حلفنه توهبو اتم بحرنياتات ام مفتاح كم سرح حجخا تنسلست مراخب نصا تفنينا بوانن زخونه تكال نخم لساي سرحو كم زلو يا شايك BBC قليص زلا اتوم ابتن مرخب مسعدكم كم زلوا زنبرو 6 سريلانكان ام مفتاح قد ملاف انت فانغارد تكنولوجي زخونه تكال سيقول ماريتايم حلفنه توسيدو يسرح كم زنبره يا الى شافيك تقلص اتن مرخب مجمرتان اب كل ما ارترا زاتوالو مخنيات كتقلص انكلا اتكابتين كونتات اير زبغسو برتو معبل زخونه عينت فقاد كي حتتو ناب كل ما ارترا خاطو خم زغددو زغلص يا تبل مفتاح تنسلسته مرخب ابز ملكت كامس منغستي ارترا قطتاو زيكونه دبلوماسياو صعرتات يكايد كم زلو بمغلاص كساب حجب زلو معبالتات عقباتنا بعبو اب لعلتهم بحرنياتاتن اتم حلوا بحرن زنبرو مرمرا وديوم نصا سلسددوم غداي زن مرخب كاب تمساسل اغباب كفتح يخلي زبل تسفا زلنا يوتيوبل دايركتور انتليجنس اند ريسبونس ناي فانغارد تكنولوجي إلي شافيك ارتران بحرا وسن مقطصار زلوا لعل سلطان مولو إنا نخبرو علامانا نخنتات اتن مرخبنا بكل ما ارترا متاون مخنين مغارون نايكونن نمفتحاتن مرخب انت عينت غبراو مدلاوات كدله خم زخل نمردا نصورن اخبار زلوا مسمر ركبن مسرات يدحر مبال مس بحرنياتات زتاساسرو ጉዳያት ከምስተዛዘሙ ኣብ ግምት በመታው በተመሳሳል ናይ ምትሕባር አገባብ ኩነታት እተን መራኸብ ንምፍታሕ ዕድል ኣሎ ኢልና ንኣምን ያ ትብል ኢላ ሻፊክ ዘን መራኸብ ንኽፍታሕ
ከዓ ቀዳማይ እምነቶም ብዘተኸውዳዩ ዝብል እዩ ስለዚ ዝኾነ ዓይነት ፍርዳዊ መስርሕ ኣድላይ ከም ዘይኸውን እዩ እምነትና ንምውፃእተን መራኸብን ንምምችቻው እንታይ ክድለ ከም ዝኽእል ንምርዳእ ንመንግስቲ ኤርትራ ክነስምዕን ብሃናፂ መንገዲ ክንዋሳእን ድልዋት ኣለና ብምባል ነዚ ጉዳይ ብዘተኸፈትሕዎ ሙሉእ እምነት ከም ዘለዎም እያ ገሊፃ እተን ኣብ ዝሓለፈ ሕዳር 2024 ብሓይሊ ባሕሪ ኤርትራ ዝተተሓዛ 3 መራኸብ ባንዴራ ኣዘርባይጃን ዝሰቐላ ብሓደ ኣገልግሎት ባሕሪ ካስፒያን ፒቪ ካስፒያን ማራይን ሰርቪስ ዝተባህለ ዓለም ለኻዊ ትካል መጓዓዝያ ባሕሪ ዝመሓደራ እየን መንግስቲ ኤርትራ ብዛዕባ ዘን መራኸብን ብዛዕባ እተን ተኣሲሮም ዝነበሩ 18 ባሕረኛታትን ምስኦም ዝነበሩ ብረት ዝተዓጠቑ 6 ስሪላንካውያን ሓለዋ ባሕርን ብወግዒ ዝበሎ የለን እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሩስያ ብዝፈፀመቶ መጥቃዕትን ተዋሓደ 8 ሰባት ከም ዝተቐትሉ ዩክሬን ኣፍሊጣ ኩናት ሩስያን ዩክሬንን ደው ንምባል ዝተፈላለዩ ፃዕርታት ይግበሩ እኳ እንተሃለዉ ክልቴን ሃገራት ዘካየዶ መጥቃዕቲ ግን እናቐፀለ እዩ ዝርከብ ኣብዚ ሰሙን እዚ ዩክሬን ኣብ ፀሊም ባሕሪ ኣብ ዝርከብ መራኸብ ሩስያ ዝተፈላለዩ መጥቃዕትታት ካብ ምፍፃማ ብተወሳኺ ትማሊ ድማ ኣብ ባሕሪ ሜዲትራንያን ሓንቲ መርከብ ከም ዝወቕዐት ተገሊጹ እዩ ሰበስልጣን ዩክሬን ሎሚ ከም ዝገለፅዎ ድማ ሩስያ ኣብ ወደብ ኦዴሳ ሓያል ናይ ባሊስቲክ ሚሳይል መጥቃዕቲ ምፍፃማ ሲዒቡ በዚ መጥቃዕቲ ተዋሓደ 8 ሰባት ከም ዝተቐትሉን ካልኦት 27 ድማ ከም ዝቆሰሉን ኣፍሊጦም ኣለዉ ከምኡውን በቲ መጥቃዕቲ ኣብ መሰረተ ልምዓት እቲ ወደብ ዓብ ጉዳት ከም ዝበፅሐ ተገሊጹ ኣሎ بخالو وجن دما بوليس دبوب أفريقيا بتقع جوهانسبرغ بتركب كتما أبزركب اندامستا بزتفتصم توخسي 9 سبات كموتن كلو كالت 10 دما قسيلهم دحر مزنا هادن سبات يكايد كم زلو حبيرو استات 10 تخلتا مننتهم زي تفلتع طقات ابي كرسدال بخلتا مخاين كم زاتون تتوخسي تمال غدام باقوصاترات هاجر كباب ساعات حد دحر فرق ليتي يوغاتيمو بوليس وسيخو تندامستا فقاد كم زلو زحبرن تخون دبوب أفريقيا بعالم كاب زلو هاجرات زي عالم تنقتلت زلو هاجر كوينا بمسارات ذات 2023-2024 أبيت صحفة عفارسن جبناتن حبورات هاجرات كاب نوسو كف 100,000 سبات وتم 45 سبات أبتها هاجر كم استقتلوا يقلد زكام جيلن كلهم صحواتنا إثيوبيان زخون يخون صقم يبلنا نكبل بريزيدنت جبت تزاري بولو أب كايرو فورم التحبار أفريقيا روسيا كير كم استجمر دفلت انتخون أب زاخبا مينستر قديات وصا روسيا سيرجي لافروفن بزوحد دبلومات روسيان زترقبو كخونن كلو مينسترات 5 هاجرات أفريقياون تساتفتكم زخون زتقلت انتخون از فورم لمون كقتلن كلو بريزيدنت جبت عبد الفتاح السيسون أب تمدره ترخيبون تساتفت مدى رسمي عيو أب زمدرو دما بزعبا إثيوبيا زلعل انتخون السيسي كزاربن كلو ግብጽ መስሐዋታ ኢትዮጵያውያን ዝኾነ ይኹን ጸገም የብላን እዩ በመባል ኮሙን ምስ ኢትዮጵያውያን ናብ ግጭት ክታቱ ወይ ጽልኽ ተስፍና ይተደለን ያክብል ገሊጽ ኣሎ አልሲሲ ወሲኹን ቀንዲ ሕቶ ግብጽ ኣብርዋ አባይ ዘለዋ መሰል ተጠቃምነት ማይን ንኸይ ጉዳይ ጥራዩ በመባል ነዚ መሰላን ምሕላው ድማ ኣብ ግድብ ህዳሴ ሕጋውን ቀያድን ስምምዕ መብጻሕ ኣገዳሲ እዩ ስለዚ እቲ ስምምዕውን ንኹሉ ወገን ውሕስነት ዝህብ ክኸውን እዩ ክብል ገሊጽ ኣሎ ፕሬዚደንት አልሲሲ መደሩ ብምቕጻል ፖሊሲ ግብጽ ዘይቀያየርን ኣብ ዝኾነ ይኹን ናይ ካለ ሃገር ውሽጣዊ ጉዳይ ዘይምእታው ዝተመስረተ زبلان تخون وسيخون قبصي كاب كالوت هاجرات عقرقر نخفتر زقبر بوليس وني بلان مس إثيوبيا زي مرد داكواتا هلونا فتيمنا إثيوبيا سقاط زخون نقر فتيرنا ينفلتن بمبال قبص زخون يخون زي مرد دا بزتن بوليتيكا وفتح نمبر بقيتشت وي بحيلي فتح زبل امنت كم زي بلا فليتو أب موداتا نتانياهو ترامبم بزعب حدث مراتات متقعت إيران كزراربو مخانهم ناتقلت سيزركب بمسرت سبسابي نيت نيوز قدامي منستر إسرائيل بينامين نتانياهو أب موداتا نيزور حمس بريزيدنت أمريكا دونالد ترامب أمار لوغو ترخيبون إيران زملكت حدشو تهدراو مراتات كزرارب تتبيتي قبرلو سابا سلطان إسرائيل بزعبا نكولساو مدبات باليستيكاوين مسائلاتن إيرانن سكفتو من ناوس خيبت سخم دول أبزن قرلو دولوان إيران أب كم ناتان زعم السلو أب ورحسانا بمتقعتات أمريكان إسرائيل زعنو مدبرات داغماي نيكولاساوያን መደብራት ታህንጽን ዘይተአደኑ ሚሳኤላት ተፍርን ከም ዘላዩ ዝግለጽ ኣብ ዝቀረባዋን ብሳተላይት ዝተወሰደ ምስሊ ከም ዝሕብረውን ኢራን ኣብ ናታን ዝነቶም ዝዓነው መደብራት ምናልባሽ አህጉራውያን ተቆጻጸርቲ ከይከታተልዎም በመባል ተሽፍኖም ከም ዘላን ኣብ ውሽጢ ከዓ ኒኮላሳውያን አጽዋራት ተፍር ከይትህሉ ዝብል ስጋት ከም ዘሎን እዩ ተገሊጹ ኣሜሪካን እስራኤልን ከወስዶም ዝኸላሱ ጉምትታት እንታይ ይመስሉ ዝብል ምስል ረደማ እስራኤል በይናው መጥቃዕቲ ከተካይድ ውሱን ደገፍ ኣሜሪካ ክህሉን ሓበራዊ ወታደራዊ ስርሒት ኣሜሪካን እስራኤልን ወይ ድማ ለካ ከምቲ ናይ ወርሒ ሰነ በአሜሪካ ዝቕለስ መጥቃዕቲ ክህሉ ከም ዝኽእልን እዩ ዝንገረሉ ኣብ ጉዳይ ምቁራጽ ተኽስ ቃዛ ድማ ሞንጎ እስራኤልን ኣሜሪካን ተፈጢሩ ዘሎ ንእሽቶ ዘይምርድዳ ኣሜሪካን ጻር ኢራን ዝወሰደ ወታደራዊ ስጉምቲ ንምድጋፍ ድልውቲ ኣይኮነትን ዝብሉ ዋላ እኳ እንተሃለዉ ኣሜሪካ ግን ብእስራኤል ጨኪና ከም ዘይትጭክን ፍሉጥ ነገር ብምዃኑ ኩነታት ማእኸላይ ምብራቕ ካብቲ ማልሎም ዝኸፍአ ኮይኑ እናቐጸለ እዩ ዝኸድ ዘሎ ምባል ይከኣል እዩ ካብዚ ብተወሳኺ ዝርክብ እዞም ሰበስልጣን ኣሜሪካን እስራኤልን ሓድሽ ጽልዋን ሳዕቤንን ከይሃለዎ ከም ዘይተረፉ እውን እዩ ዝግለጽ ዘሎ